وصحبه أجمعين، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أجارنا الله من النار ومما يقربنا منها، آمين. يقول الله تبارك وتعالى في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى. مرحبا. بسم الله الرحمن الرحيم. والنجم بوسني كخده إذا هوى بوسينو بوسنين كن جزي وهيسني جزي سبيت سينور بوسني بيتني سريا نجمي بكما جتون سريا دا سريا جاني بوسني بيتني ايه تربي تربة فري تربة gariin firii jaha ta torbeeyfaa san nama ija iffatanuu fedheetu arka jechuudha. Ija tiyyatun daciifte moo xiqqishoo sanni garti xiqqishoo takka irraasaa jira ta torbeeyfaa. Wannajmi buusani kakadde idaa hawaa hogguu seenu sani subiinga. Wasabbih bihamdi rabbi wa idbaari nujuum waxxuuri keeysatti. Seenaa buusaniiti salaataa jechi keeysatti kana beeyte salaata subii gizee san gaafa san guu buusan seenu rabbii waan fedhe kakata takka kulli urjiitis warri fassaru ni jira. Idaa hawaa guu seenu maa dalla saahibukum saahibni keeysan Muhammadiin kun waan jallanne zaahiraanis wamaa gawa qalbiinis waan jallanne keeysaanis keeysa gubbaa isaanii jallataa jedhaniin isaanii jaaniga. Wamaa yantiqu anil hawaa waa fedhii lubbuu isaarraa hin dubbatu inni waan dubbatu kana fedhii lubbuu isaarraa hin dubbatu. Adda mataa qabuuf waan jallanne qalbiinis ballaanis jallachumaa gawaanis jallinuma tanaafi mataa akkasii addaan qaqqaban. غوان خيسر وما ينطق عن الهوى فدي في ران دبتو إني إن هو هنتاني واني دبتو خون إلا وحي يوحى وحي غرسات درب ملنتاني وحي مغرسات درب مربر سني ملي فدي في تنين دبتو يجو. علمه إسني برسيس قرآن خنا نبي محمد برسيسه شديد القوى جبريلي تبرون سا جبدو سن سنتو برسيسه كبير جبا شديد القوى شديد القوى جبريل تبرون سا جبدو سنتو برسيسه تبرون سا جبينيا قريا قومي لوت قبل متكاني دايه بقاسه سمي جل گيسه انكوري سمي dutinsa sareetii fi iyyansa harreetii fi ta harree dhagaanitti achii hombolchi jechuudha. Jabeenya irraa. Ammas qariyaa Samuud, hijirii Samuud, waadil Quraa ganda Saalisan, ganda Samuudis seehaa takkaanii iyyansa takkaan ramiim godhee fixe jechuudha. Iyyansuma isaa takkaatu akkasii fixe jechuudha. Zuumiin irratti akkasi. شديد القوى. Katabaroonsa Jibriilii tabaroonsaa jabduu santu Nabi Muhammadii kana barsiise, khabiira isaati jechuudha. Jibriil khabiira nabiiti. Dhuu mirratin jechuun hadhaa du'aa nama dhandhamsiisu jechuudha. Mirraa kana ka hadhaa sanirraa fuune. Dhuu mirratin jechuun ka hadhaa du'aa nama dhandhamsiisu sani. Fixee nama. Fastawaa gaaf tokko ol tahe. وهو بالأفق الأولى حال مقا غررا مقا سمي مقا غررا خنا جروني سد الأفق الأعلى مقا غررا خنا شوفي إسا قبل إبجها قبل استوى قلت جبريل كن سميرت وهو بالأفق الأعلى حال مقا غررا خنا شوفاته نجو ضمير جبريل الديبع شديد القوى خنا الديبع فاستوى خيس خجروس وهو بالأفق الأعلى حالا مقا لي كرر راسا جرون جتشو شوفي قبا خنا كانت قبل ربجها قوا ثم دنا فتدلى دوبا قبوه أما وقو قبو خنا سورة بني آدم الرقبوه يجو إسا قبل ربجها قبو قبونه سورة بني آدم الرب إما ثم دنا فتدلى على التقديم والتأخير جانيني ثم تدلى قبوه فدنا نبي ندهاته تدلى قبوه نبي ندهاته فكان قاب قوسين أو أدنى قاب قوسين كتا غوبو لماته كتا غوبو لما ولا فان كان غولومي توني سكنة كانت كتما غوبو لما ولا فان كان جتون والممت أنا ندفع قاب قوسين قاب جتون كتا قوسين غوبو لما ولا فان كان كستي غبوئي نبي هاته أو أدنى بل أدنى إنو سنير إهو قاب قوسين قلبي يعني بارانتوني قابي قوس قاب لمن قوسي دا قاب جتون بكا قبنتن بكا قبتن مقبد القوسي أسكبني أكن قدي سنيمي قوتن أرماچنس قابتك أرماچنس قابتك قابي قوسين قلبي بارا خيز قلبي جرجاني قابل من قوسي مكست كوليد ديهاتن جچ مغا لمن غوو بكا قبتن سن مقبيد راسا سيسن قابي قوسين هكذا وليد ديهاتن جچ بين قابي قوسين قاب جچون انما هو دون ما هو جان لأنه يقاس به كل شيء ويونو دون دمان قيافما قدري دون دملما ولد دهاتن قاب قطا غوبو لما ولا فان كان او ادنى بل ادنى انو سنير ديهو او معنا بلي انو سنير ديهو بل جچون او ادنى بل سنير ديهو دايچ بين قابي قوسين عربي ماي سغو غدتو حاجان تينيا بين قابي قوسين بين قابي قوسين ديهات يجو او ادنى أكنيا تكاو غو هربيتيس هربين دولة لماني بين قابي قوسين أكنيا يعني قابي قوس ولي ديهات يجو سانيتي ما يسابق أنا فرطة بين قابي قوسين او ادنى waan dhihaateen may sakkas godhan jecha qaaba qawsayni nu haa godhu teenya tanaas bayna qaaba qawsayni bilisummaa teenyaas bayna qaaba qawsayni nu haa godhu oo adnaa nu haa godhu bal adna tasanirra dhiyoon oo adnaa nu haa godhu qaaba qawsayni miti marhaban. فأوحى وهيني قده ربين إلى عبده غرا قبرتشا محمد وهيني قده جودان واسطة جبريل جچو. فأوحى إلى عبدي قبرتشا محمد وهيني قده ربين ما أوحى وان جبدوسا تفخيما في قدسو في ما تعظيما في ما نبره وان قدو وهي قده سن وهي قده جچو. فأوحى ربي وهيني قده إلى عبدي قبرتشا محمد ما أوحى وهي قده سن وهيني قده جچو. دميري لچو ربي في تيفيا. ما كذب الفؤاد أن النبي محمد وان كجب سيفنه ما رأى وان أرك ليلة المعراج هل كان سمي خرسا وان أركسن أن ساتسن كجب سيفنه نمد قوم ستيج. ما كذب الفؤاد إن كجب سيفنه معنى كذبات فسرمه. ما كذب الفؤاد جتون أن إنسان كجب سيفنه ما رأى وان ليلة المعراج أركسن أن إنسان كجب سيفنه وهدو أركه. أفتمارونه على ما يرى إذا شكتني سن وان إني أركه سن الرت. أفتمارونه إذا فلمتني ما رأى وان إني أركه سن الرت على ما يرى وان إني أركه ليلة المعراج. أكم النمني هل كلما إذا سمي بانجا شام داين إجا جاني وري مكة قوم سودي داني قافة ميسي في بيت المقدس نوهم جانيني أكستي هجري خيسر أبته هجري إسماعيل سكيسة ركن على كيسر أبته ربنا كم لسيفي كثير رحمه فيك كنا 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 يه. مرحبا. ولقد رآه جبريل كان أركي نبي محمد سوراسا فأصلي سنرت إسا قبل إبجها قبو غنا أركي جرا نزلة أخرى مرة براتس أركي جرا مرة براتس أركي جرا ليلة المعراج ملي ايغا نزلة أخرى عند سدرة المنتهى بكسنت إسا قبل إبجها قبو نجايو مخراقنا وجهتني سدرة المنتهى بردكو أكزت إسا قبل إبجها قبو جت أركيت عند سدرة المنتهى بك قرقرة والديا قرقرة طابية والرسمائي خانة چبرن كتوين كسي جلاها فأچمتي كسي ديمن جچ والرسمي أچبرن كتو قرقرة والديا نبيين قا چبرن كتو قرقرة طابية قرقرة والديا أچتي سنرك أمس goda hiraa keeysattis isaa goblaa 600 qabu arke gaafa goda hiraatti itti dhufus suuraa isaa aslii irratti ammas guyyaa fatraan wahiin adda dhaabbatte iqra'iin eegaa inni shan bu'e bar fatraan dhufe ni ture addaan jechuudha akkasitti qayaayyol muddassiruun buutti ni turte jidduun tun gaafa san egaa inni qalbii cabsee akkasitti gaarra turraan akkasitti جبريل أركي دوبا إسا سد الأفق الألا خنا شوفه على كرسي نرتا كرسي رتا إسا قولا ربجا أنا جبريل وأنت رسول الله إن شكين جيت كست قلبي ويسي دسروني دسروني جاء كسي يا أيها المدسرون بوامير سوا سنتي مرة سديرك لما قفام مرة سدي. ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى بك قرقرة والديات عندها بك سنت قرقرة سنبرت جنة المأوى جرجت جنة قبس مزلالم مؤمناسا أتشي سنبرة خنان جنة مباتا قرقرة برا خنان جنة مباتا مرة أخرى مرة إذ يغشى السدرة ويتلها غوغو سمي دبردو إذ يغشى السدرة أغورة هغوغو قرقراسا ما يغشى واني هغوغو غوا غويده مالتو هغوغ. جراد من الذهب وأنا كأوان نساء تناتو ديزكيني كلها لكست كركرة والديها سنيرة كإليليت كإرغوتة تاجج مثل جراد من الذهب أوان نساء زكايا راتي زكايا كأوان نساء خناتو كثير رغوتة تاجج كركرة سنيرة إذ يغشى السدرة جتون ويتلا هجوج كركرة سن ما يغشى واني هجوج أكسي حديث النبي نمه أكسي تجاوان ذهب كأوان نساء خناتو كثير رغوتة ما زاغ البصر إجسا وان جل النوان ديمو في الرا تونس وإسان جل فيني ما زاغ البصر وما طغى قلبي نسن جلن إجانيس جلتي إسيتنا الأرامه إلا ليجو وان ديمو سمن ملئ نبيني ما زاغ البصر وان جلن إجسا وما طغى قلبي ساتس وان أركتنت لقد رأى والله لقد رأى نبي محمد أركجرا ليلة المعراج خنا من آيات ربه الكبرى من آيات ربه الكبرى آيات ربي قد أرك وأنا جايبهم أركجرا هل كان ليلة المعراج واحد أرك جبريل قبل بجهار كونس رفرفاس أركون لقد قسم لام القسم خخو والله لقد جاء ربي شك قلبي تنير أوف نوخ خطا أكن شكي شك قلبي رانا ما أوف لقد راك أدين استوكيد من آيات ربه الكبرى وهدرك أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى هيمنا أوديسا اللات آو لات جانكنا هيمنا أوديسا آو جبرتن كنا خلات جانكنا خوريسا كيف وريت آيف جبروهنا والعزى عزى سمين وأوديسا آو عزى جانين كنا هيمين وأوديسا خقريشين جبرت ومناة ما آو منات يتنين كنا أوديسا الثالثة تسديستوسن الأخرى تبيرات تاتسن لتشوسف مناتات تبيرات تاتسن أيامنا أوديسا جوابا كنني الراوسلا جنان جري ولا لاله هي آون كنيا ردبتمي جيتو جري تاتي في آو ساني خنا رسولي مقادا تاتي في أكنا ولا لالم جيتي ألكم الذكر كت قينمني جوابا دبا هل نفعت أو ضرت جتو وهو إسني قوته وهو إسن قوته واتك إسني قوته هل نفعت أو ضرت خنا دبا الراوس ربي كسي ألكم الذكر تبرا لولكته ألكم الذكر سيسنف ilmaan dhiiraa isinii ta'aniiti walahu rabbii falunsaa dhalaan tahaayii kani almalaa'ikatu banaatullaahi jettan dubra rabbiiti malaa'ikonni ka jettan alakum zakaru walahu lunsa ee ifi fuudh hin jaalatanii bara guu dhalaan dhalatteef namattuu himuu ni qaanfatan maaltu si dhalate if keessa qaqqaba guu dhala dhiira guute yoo daddafee jedha هكذا ألكم الذكر إسني ديرتي تيتي في فوق إنجالة دلا وله الأنثى ربي فدلان تا تلك سن إذن قسمة ضيزى هرمات ظلمي تبوسن هرمات ظلمي تن إيجا دلانا قوتني في دير مرتشون كن هرمات ظلمي تي تلك سن إذن يوسن قسمة ضيزى جتون هرمات ظلمي تي جيتي أمتي ديبي جتشو آو ريفوسان إن هي آولين أصنامني خننتاني إلا أسماء مقام مقوم سميتموها في مقافتن ملنتاني أسماء بلا مسمى مسمان جلنجرو أسماء سميتم مقوم في مقافتن أنتم سني في وآباؤكم. Isinii fi manguddoon teessan ta duraa sun. Maa anzala Allaahu kan Rabbiin hin buusin bihaa ibaadaa siidhaatiin min sulxaan hujjaa takka kan Rabbiin hin buusin jechuudha. In hiya isiin hin taane asnaamni kun aawooleen isin gabbartan kun illaa asmaa'un sammeeytumuuhaa maquma ifii moggaafattan Antum isinii fi manguddoon teessan ta duraatis kan Rabbiin hujjaa gabbaraa jechuudhaan hujjaa takka hin buusin. In yattabi'uuna isaan mushriktoonni kun hin deemanii illa dhanna herreggii duukaa malee hin deeman. Seehaa herregguma duuka deeman. Wamaa tahawal anfus wahuma lubbuun isaanii jaalattu duukaa deeman jechu hawaa nafseeti. Hawuma nafseeti wanni hadiraatu cufti hawaa nafseeti nyaataa jira. Egaa halkuu foon nyaattaami tumaalee isaa dhufaa kana qalan galgaluu kana hawaa nafseeti kun duraa dhaabamnaan gaa kanaaf irra lola. Walaqad jaa'ahum min rabbihim isaanii dhufee jira rabbii isaanii irraa alhudaa haadiin dhufee jira nabi Muhammad qaceelchaan isaanii dhufee jira jechuudha. Am lil insaani isa ilma namaatiif ni ta'e maa tamannaa wanni inni fedhu wama inni fedhu jiraa fi ilma namaatiif hawuma nafsee duukaa deemuu kana eessaa taate hin taatu kana wama ifiin fedhe am lil insaani maa tamannaa wama ifii fedhe santu jiraa fi ilma namaatiif. Hin ta'u laabudda gaa. Horiin adda ba'uuf jecha takaaliifa shari'aa dirqama seeraa. Falillaahi rabbuma qofaa fi alaakhiratu ta boodaatii fi waluulaa ta duraatunis duniyaa fi aakhiraanis tanuma rabbiitii rabbuma bira barbaadaa malee aawoo biratti hin barbaadinaa. Namni bakka biraa barbaade faqad akhxaa xariiqa karaa khaxa'ee karaa duniyaas yoo barbaadde aakhiraas yoo barbaadde rabbuma qofaa fi isuma bira barbaadu malee awoo biratti hin barbaadan jechuudha. وكم من ملك في السماوات Malaayikaan tuulaan samii keessa jirtu tun laa tugnii shafaa'atun magantaan isaanii waa takka kan isin almalaayikatu banaatullaahi dubra rabbiiti jettanii libaanata irra keessan kun kuzaa'aa jedhanii banii kuzaa'aatu gabbaraa bar banaatullaahi warri jiru himyarii fi akkas laa tugnii shafaa'atu Magantaan isaanii waa takka shay'an namaan gootu. Wa kammi hangamii hangamii malaa'ikaan samii keessa jirtu kun jechuun kamiin khabariyyatun bimaanaa adadin kasiirin. Kam min malakin fis tuulaan malaa'ikaa ta samii keessa jirtu tun laa tughni shafaa'atuhum shay'an. Magantaan si'ii waa takka siin gootu illaa min ba'di an ya'dhana Allahu eega Rabbiin fiqaada godheef malee liman yashaa'u nama fedheef. Wayardaa ka jaalate sun warra tawhiidaati ga saniif magantaa seenuu jechu saniif eegagaa shafaata sughraa beeke shafaa'a kubraa nabi Muhammad maa qaba walgaya guutuu ambiyoonni hundi irraa baqate san hunda shafa'eme ummata cufa ambiyoonni hundi nafsi nafsiyyeeti tootumaan naa baasu jeemire Akkasin nabi Muhammad gaa hundaa'u akkasi shafa'eemi shafaata al-uzmaa jedhaniin shafaata sughraa namayyuu malaaykaanis ni shafaati mu'minni wal shafa ni shafa obboleessa keenya san nuu baaftan malee jahannam keessaa baasisiisanii bara wanni akka mu'minaatti rabbi guyyaa qiyaamaa rabbi hadaru hin jiru jedhan abaluun sun saahiba keenya duniyatti nuu baaftu malee nu jannatan seenu Dirqiin baasisiisanii kam muminni akkasii wal shafa shafaa suqura malaaykaanis suquraa tana nabi muhammadii suquraa ni qaba bar hin qabaasu qaba ammas jahannam keessa waan hafe rabbiitu itti kuta rahmata isaatiin marhaban liman yashaa'u nama rabbiin fedheef warra tawhida waa yardaa ka rabbi irraa jaalate Inna alladhiina laa yu'minuuna bilaakhirati warri aakhiratti hin amanne la yusammuuna almalaa'ikaata ni yaaman tasmiyata alunsaa maqaa dhalaatiin yaaman jedhe. Almalaaikatu banaatu jechuun kun maqaa dhalaati. Banaatullaahi jedhanii almalaaikatu banaatullaahi dubra rabbiiti jedhanii bara. Dubri rabbii nutti haa dhufu jedhanii libaanota warra kaa'u jira. Teenyituu wayii wanne muka malee teenyituunis waayii wayyaan qabdi. Marhaban. Wamaa lahum bihi min cilmin beekumsanti qaban ammoo. Maqaa dhalaatiin yaamuu kana in yadcuuna illaa inaasan jedha in yadcuuna min duuni illaahi illaa inaasan waan maqaan sii dhalaa malee hin gabbana uzzaa manaat laat waan maqaan sii dhalaa malee hin gabbaran jedhe jennaan akkasi jee jinnummaan bakka hadraa tunuu jinnii dhaltuudha jinnummaan hadraa tunuu ta shirkiin deemtu tun dhala dhaltu bala ta buseen deemtu ta afaataan deemtu tun dhalma nabiinis hogguu madiinaa irraa gufullaa madiinaa tana godaansisu juufa darbu sanka Allahumma qul hummaaha yaa rabbi busee madiinaa tana juufa darbi jeeti ereri darbeemi juufa darbeemi manguddoo teenyaa bara erer juufa darbi jetti erer juufa darbi jedhan manguddoo hogguu rabbi kadhatu erer juufa darbi jedhan erer kana namni qubatee hin jirre hedduu galaanumaa jira busee jira. Harrummaan sheekota jee yaamata kunis. Sheekota guddoo jedhan sheeka guddaan jedhan sheekota guddoo dhaltuudha jinnii santu dhaltuu akkasitti hogguu uzzaa Khaalidiin Khaaliditti qajeelchanii guyyaa fatii makkaa booda Khaalid cabsus akkasi jiisse muka guddaa dhaqee jiisse wahuu gartee hin garre awoo deemi qurquraa guddaa deemi qurquraa san qoree irraa cire irraa cire wahuun agarre sadiifa irraa cire awoo deemi akkasii hogguu afreeffaatti deebu qaalittii mataa faaggaa gurraattii arge akkasii seefiin kombolche dhaltu dhaltumaa jira bakka ishee nabiinis hogguu kadhatee allahumma qolummaa ilal juufa darbi yaa rabbi busee sii jee darbu san arke duuba manaamaan qaalittii faaggaa gurraatti akkasitti gara juufaa kuttu arke akkasitti arke manaamaan akkana jedha dhaltuudha jedha tanummaan adiraatu hundi siidhaatu waan dhaltu jinnii dhaltu إن الذين مرموا وما لهم به من علم بكم ستن قبن يا من خنت إن يتبعون إسان ديما إلا الظن هرقي دوخا ملين ديما سيها سيهم دوخا ديما ملي يقينا قبني مر والرئاو قبرخون والنمان كالصداتني فبر رعبي صداتني مر jabaa miti wantiin isaanii aqiidaan isaanii tan aawoo gabbaran kun alaaftu. وإن الظن حالة الرجين كلا تغني نمن فينين لا يغني نمن فينين من الحق يجوم في الحق وان بيكون سا واجبته خيستي شيء أو تكسم فيد egaa waan aqiidaa keessa zanniin si fayyaddu bara waan aqiidaa waan tooyidaa keessa zanniin hin ta'u yaqiina malee waan yaqiinaan malee seeyaadhaan hin ta'u. وإن الظن حالا الرجين كل لا يغني واتكن من فيني من الحق في الحق يجوان بخمسة واجبته خيست شيء واتك حالا سن فينيني إنسان ذني دوخا ملين ديمني فأعرض غرقل محمد عمن تولى نما غرغل الرا عن ذكرنا غرس خينيا قرآن خينيا الرا نما غرغل ولم يريد كان من فدين إلا الحياة الدنيا أبي جهلس غرغل وانت وليد بن المغيرات ندر بن الحارث وليد بن المغيرات لا عليه خنما أركي مكارم الأخلاق وما إسلامنا النبي ديبون تنجيتو خنما بيغه غرغل بر firraa akkanuma jenna jeetuma fedhuma gandaa jala gore arke haqiiqaa dubbii arke وليد بن المغيرة فأعرض فأعرض جرجل محمد منسوخ بآيات السيف جانين أعرضي في تولى عنهم منسوخ بآيات السيف السيف تورا آية ترباتما نسقت يعني. Bakka akkasii jira. Waan laysa lilinsaani illaa maa sa'a faa kan shariin naskhi juu takhsiisa. Tun naskhuma wanni a'rid ta kaafiraa tun hundi naskhiidha. Haata sayfiin nasakh ka takhsiisaa ni jira. فأعرض عمن تولى irraa garagali dhiisi. Maal garagala sayfiin itti qaceela gaamma ani sayfii dhufnaan tapha taphaan hin jiru jechuudha. Dhaabburraa dhaabbuun tun ni nassakamuuf teesse. An dhikrinaa walam yurid illa alhayaata addunyaa jiruu duniyaa malee kan hin feene. Dhaalika mablaguhum sun hoonga isaaniiti min alcilmi beekumsarraa dhanniin sun seehaan tun takkaa'u duniyaan tun jechuudha. Hoongiti beekumsa isaanii duniyuma malee duniyaa malee aakhiraan. Dhaalika mablaguhum hoonga isaaniiti beekumsarraa hoongiti isaan qaban beekumsarraa zannii tana takkaa'u duniyuma tana jechuudha duniyaa. إن ربك هو أعلم ربي إني بيخ بمن ضل عن سبيله نما خراس جلته وهو أعلم نبيخ بمن اهتدى نما كجلس نبيخ نما جلتس نبيخ فيجازي أكجلس نبيخ كجلس سر الجزاء قلشاف دافو يجو. ولله رب ما قفا فيما في السماوات وما في الأرض انتساتي ليجزي كجزاء قلشوفي ما في السماوات والأرض انتساتاتي كجزاء قلشو ورامتو دلقيف الذين أساءوا ورامتو دلقيف كجزاء قلشوف بما عملوا وان إسان دلقان سنف بدي ويجزي الذين أحسنوا ورطلتو دلقيف كجزاء قلشوف بالحسنى جنتان كجزاء قلشوفي فيه أكستي أجعل بمن اهتدى نمك أجعل مالف كجعل ليجزي تكا اهتدى سنير الرا تكاني سمجدوم تدخور خنر الرا لله ما في السماوات وما في الأرض. إيجا تساتاتي أبدي دلقيس كا إيجا وني سمي دچي تساتاتي جزاك الشافي جيتشو ليجزي الذين أساءوا ورحمت دلقيفس سببا وانسان دلقانيتين ويجزي الذين أحسنوا بالحسنى جنتنا كجزاء الشوف خطلت دلقيس. إيه أردي تكفو الأمر كان ظلمات والنور جمس ظلمات غناس نجمع نورة تكفو الأمر كسي أما خوني دچين تربة ومن الأرض مثلهن أكما سميت تربة مالف جمي أردون مانجين أراضي مانجين جدنان المستعمل قدامتي تكتي تنا تبني آدم الرب باسي تناتو هجيك أبا هجير رؤولي تون هجين قبضو يا ديو سمين هندنو هجيك أبتي سماعيني تلميفا تسديفا هندنو تربنو أدى هجي أدى قبدي تنا تكتو متنا هجيك أبا يجو تيوجتما يجو أكما سميت مثلهن وجوجو شبههن جنة مثلي جتون في جميع الوجوه مثلي شبهه إيجا مثلي نبري أكسمت فردنينيس إبشاني متى إبشاني تنا في تان جدونيس متى إبشان تاني في تان جدونيس مثلهن إيجا جاي ربي نكسم مرحبا. الذين أحسنوا ورتلت دلق في جنة أنا كجزاء قلشوف الذين إنسان سنو الذين أحسنوا سنو ورتلت دلق سوني الذين نفسره هم الذين ورا يجتنبون فقاتا كبائر الاسم دلي قدورة شركي كشركي دلي قدو شركي والفواحش فكتو قدو مثلا كيسا وفكتو زنا كون شركي تون زنا. Fokkattu. يجتنبون كبائر الاسم والفواحش إلا اللمم دليتي تقو مالي دليتي تقو مالي ما دون الزنا لممني خوان زنا قديتي نظر إجالالو dhungachuu baxishee harkaan qabu غمزي kana kana فواحش خيسان جرا إلا اللمم وان فكتم زنا خيسا فكتو إن ربك واسع المغفرة أرارم نساء بلارة تتكو تناني أرارم هو أعلم بكم ربين كن إسن الرئيس بيخ يامر أعلم بكم ربين إسن الرئيس بيخ أعلم بكم اسم بيخا إذ أنشأكم وقو إسن أرقم سيسو أبا خيسن آدم من الأرض دتشير هقو مسن سني اسم بيخ وإذا أنتم أجنة اسم بيخ ربي نقو اسم رمايا في بطون أمهاتكم قراها وان كيسن كي سو جوجر تنسر ربي اسم بيخا وإذا أنتم أجنة وقو اسم رمايا في بطون أمهاتكم قراها وان كيسن كيسا سر ربي اسم بيخا سنيفو فلا تزكوا أنفسكم لبو خيسن تنم فارسنا إفن فارسنا إفن قل قل ليسنا أنك كنا تكنا تيني بادا قد كنا كنا جتني إفن قل قل ليسنا هو أعلم إن نوني بيخا لمن اتقى نميس صداتو إن نوني بيخا إفن فارسنا وليس فارسنا لبو تيسني سنفارسنا وليس أي بعضكم بعضني سنفارسنا إيغا ربي نوني بيخنا ما يسوس دات إنكو ور جنتات جتشون قبنور ننسيها أحسب أرجو لو إسافنين كجيل جنة فاجأ ملي مرتني إني ور جنتات هنجينا مالي بيت جير كت أيميري مالتيو عثمان بن مذعوني في الأرض جي شهداء كتي رقابات أتي ور جنتات يجور رقابات أرجو قالتي رقابي بر ني ور جنات يو عثمان كن قاريا عثمان بر قاريا عثمان بن مذعون سن خطبتلته قد ألا فلو ديرت نبيين لولسان سن ور جنتات جنان كا مال بيت أنوم بيخو ور ندلك ما أدري ما يفعل بي كان جاني بر سنيفو مرتنين جينا أرجونين كجيلا ور جنتاتو خجيلا وما جان شهداء الله تونس لفظ رجاتي نمالي مرني تيمتي ولا تزكوا ولنفارسنا فرقة الناجية يجون غارين ريد سوهم كو فارسنا جماعة مجنة ملي أهل السنة والجماعة مجنة ملي كم جت؟ good or كم تزكيان good or كم ناجية نجابة تجتشورا سنتوف كجيل لا يجي ملي ناجياته مرحبا ايه تنقاباتي فرقة الناجية طائفة منصورة سنتوقع في كجيل إن شاء الله في كجيل جنة ايه في فارسنا يجي كستوي في كجيل تحدثهم بنعمة الله ايه رسول الله أنا سيد ولد آدم ولا فخرج ايه حدث جي egaa akkas ta'uuf kajeela naajaa amma durachiin qaarree mire amma durachiin fullaane egaa akkasin amanan jechu marhaban أنفسكم وعلم بمن اتقى أفرأيت الذي تولى هيي من أوديس نمتش غرغل سن إيمان الرا. وليد بن المغيرة كان ندر بن الحارث. وأعطى قليلا واتق خدنه نمتج مرتدي تهي مهاجر الرادي بإف ندر بن الحارث كن قال شن كنف أبشر دلي تتزنا سراباتا أبشر جي محمد الرادي مهاجر توتا نمتك مكة دي مرتدي تهي نما سنيفي ندر بن الحارث قال شن كنف دلي تتزنا سراباتا أبشر جي آخرت. وأعطى قليلا واتق خنه نمتج مرتدي تهي غناف كنه فكيرتي غنا. وأكدى سنوخ الراموري سنوخ قنا سنبودا الراموري. أعنده سيسبر الجرا علم الغيب غيبي بيخو يسبر الجرا كان الراهيم بعد جو فهو يرى خبي خدوبة غيبي سنبيخينا سرابات خيو. فهو يرى يعلم خبي خدوبة. أم لم ينبأ أديفمن نمنكم بما في صحف موسى وان صحف موسى كيس جرون أديفمن وإبراهيم وان صحف إبراهيم كيس جرون الذي إبراهيم سنو وفى خقوته فتنا أوامر ربي سا خقوته. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن بارب فيده فتنا ربي نسقر سن أوامر وربي نتأجج سن خقوته يجو أوامر ربي ختانا في سواكا في فلقي في متى أدى بسوسن خانة سنينو دي فمني ميسم مالي إبراهيم الذي إبراهيمي قوت أوامر وربي نتأجج سن كقوته يجو ربي في دي مكرفتنا ربي سن الله تزير سنتنا خنو والنسوف موسى إبراهيم كيس جرو سمالي وي الله تزير وازرة لبون تكلين باتو وزر أخرى وزر نفس أخرى دلي لبوتانيهم باتو ناصر راباتا دلي تيتيسي وياك يا ما خجون سن ندري غرباسن انجو سنبانا الله تزيرهم باتو وازرة النفس وازرة نفسين في فدلي في باتو وزر نفس أخرى باتو دليل بوتاني بات جتشو خنا. وأن ليس للإنسان خنا ندي فمني المنا ماتي فنتاني إلا ما سعى واني في جراك أتملي هنتاني في المنا ماتي ومي في جراك ملي تنمني جراك أوبسن انتاتو تنفع مخصوص عاما مخصوص جانينكم هدو خصص صدقة نمر باستي خصص باخي ترى صلاة جنازة خصصة eega waan ifin carraaqinimi kana hunda ni khassasa santu khassasa. والذين آمنوا وعملوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم تلك أبسيب نجي خنو عمل سانين دلقين أبا سارة نفيد أبا ساتي نيتي فيدو نوندي نفيد أبا خي سلاني خيتي سمرا كافي أما قا خنا خصصة يجو صدقة خصصة صلاة جنازة خصصة إيقا واني نيج الراقتين مخصيصة أبا نسي تجرى أبا نسي تجرى إيه يارتي تجرى إرا خنة صدقة خنة نيجي ندقاف يعني صدقان دي فيدي صدقان دي فيدي بل إنجرت بل إنجرت إيه نجرت تإلما قرآن فا تإلما خصصمته قرآن فا قرؤون يباف سني أكيد سلاني ني صلاة سني دايتي تصدقا ما ندايتي أم فلان أم فلان نجرت بررين صدقة ما تنجرت صدقان واسع أنهم خصصوا صدقة قسم جاء فتاين من تيمية خصصوا خنا صدقة في صلاة جنازات خنا تخصيص مالي نسخي متى مشارين قرين نسخي. Suufiyyooninis ni nassakame jedhan. Hin nassakamne, ni khassasame malee. Summa yujzaahu ljazaa al-awfaa maal jette? Labbayka an shubrumata ni jira. Labbayka an shubru waman shubrumatu maali boo shubrumaan irraatii jettu kun jennaan akkana jedhee himee fi obboleessa kiyya jee nafsee keetirraa dura gootee hin goone, dura nafsee keetirraa godhi, shubrumaa baanturraa hajjii godhi. Ni fayyi kun hundinuu taksiisa ni kassasa. Summa yujzaa ni danda'ama, ni danda'ama, haadha abbaa kan dandeenye, haadha abbaa dur du'ellee amma yoo goote eega ta'e tafiirraa goote waa takka hin qabu. وأن سعيه دلقان إسا سوف يرى غنا أرقمو جراتا وأني نجراك علم نما خير تو شر تو. ثم يجزاه جزاني قال فما الجزاء الأوفى جزاء قوتا تي قوتا ما تي سنجتشون. أو أن إلى ربك قرم ربي خيتيتي المنتهى ديبين خنقا وأن في صحف موسى خيس جروف السرادي مجرى. وأن إلى ربك المنتهى قرم ربي خيتيتي المرجع ديبين حساب جزاف قرنا في جزافيس. وأنه ربي هو أضحك اسم خنم خفلتشيسو خنم بوتشيسوس خنم قمتشيسو خنم رفتشيسوس اسم يتشو ربه. وأنه ربي هو أمات وأحيا خنم جيسو خنم جراتشسو رب مليه جرو يتشو. وأنه رب خلق الزوجين جارسا جارتي قسلم أمه زوجين قسلم نما خن الرئيس ويراه الذكر والأنثى إيرا في الألا خأوم يتشو قسلم إيرا الألا قسلم يتشو إيه؟ مرجع منتهان المرجع إيه ديفين يتشو. من نطفة منيجير خأومه إذا تمنى هجوبه فمت قدام سخيست. وأن عليه رب مقفر الرجرة النشأة الأخرى أرجى من سبيراتيس رب من الرجرة يجون خبع في سنجا خخاف من ساسا بانا. وأن عليه رب مقفر الرجرة النشأة الأخرى أرجى من سبيراتيس. وأنه ربي هو أغنى أنا ما دريس أنا ما في الدرومس وأقنى خفض فقيرمس اسمه يجو رب أوف. أغنى من شاء وأفقر من شاء خفدوس همسكينيس. مرحبا. وأنه ربي هو رب الشعر ربي بكلت سنيت بكلت الشعر جانين كوكب خلف الجوزاء بكلت خلف الجوزاء جرا جوزائي خناني بيتنين بيتا جوزاء akka sheeticha mudawwar kaatee billawa gubbaan hidhatee imaama akkanatti maratee akkanatti waraana qabatee dhaabbatuu ha fakkaatu jira. Jawzaa jedhanii walitti muqaddamii mu'akhkhar ka jedhaniin tan muqaddam sun akkanatti tarree akka taa'ame mu'akhkharis akka taa'u sun billawa isaati walitti gulaaltee saniif isa waliif fiddee billawa akkana hidhatee dhaabbatuu fakkaata. Sani kun هكذا هو كوكب خلف الجوزاء شعران كن مالف شعرا ورجال هند خيسا دبتا نجبرم تيجو خزاعة جبر قبيلة عرب الرا خزاعة جانيتي في حميريتو جبر يجو نجبرم تي تنافي ورجيتان خيسا يسدبتا رب الشعراء خالق الشعرات ربي بكل جسنيتي كوكب خلف الجوزاء لما يسين شعران تن شعر العبوري في شعر الغميساء شعر العبور تكانفت تكت ضعيفة تك لو خدت لك شعر الغميساء يعني شعر العبور سن يجبره إيه راساتنا ياتي راساتنا دي مار راساتنا مقدمة مؤخر خجاني سنتو كامساتي. مرحبا. كوكب خلف الجوزاء الشعر العبوري انتم شعر الغميصاء صادت في شعر العبور أنك شيء كمال دبة ثانية شعر العبور كان دبة جازب كذا. مرحبا بالعبور الشعر خيو. Marhaban. رب الشعر وأنه أما قباتني قرت سمية قليلة تاتي وأنه ربين أهلك خهلك عادا الأولى عادي دراسا يمن مغنت ريحا صرصرين وثمود ثمودس خلاك سيحا جبريل فما أبقى تكونن بفنيج ثمودين عادي لما يفاتي عاد الأولى سيدا ثمود عادي لما يفاتي ورتك فما أبقى تكونن بفنه وقوم نوح قوم نوح خالا كيس ربين من قبل من درة من قبل يجون ثمودي عادي ثمودين درة من قبل عادي في ثمودين درة نوحس قوم نوحس طوفانا هلاك مالي فلاك إنهم كانوا إسانيته أظلم وأطغى إر ظالمة إر جلته تاني تنافلاخيج والمؤتفكة كمبولفمتوس أهواني هلاخي كمبولفمتو قوميلوتي يعني تندتشين كمبول جسا والمؤتفكة كمبولفمتوس أهواني هلاخي فغشاها إسيني هقوغي ما غش وان هقوغي هقوغي وان قدوتو هقوغي يجو وانم هقوغي هقوغي يجون تهويلا فكنا وان قدوتو هقوغي يجو فبأي آلاء ربك تتمارى ما نعمة وربي خيسني رامي خمو مشكتا تكل شكينو هذا محمد كن قندت ديبي هذا محمد كن نذير دنينا من النذر الأولى دنين تدراراته نبي مكان بيوت دبريتي هذا محمد كن نذير دنينا من النذر الأولى دنين تولد دراراته أزفت الآزفة دهات دهاته أزفت الآزفة دهات دهاته قيامة مكان سي هدو دغا أكما واقعاج أكما راجفاج رادفاج تتبعها الرادفة مرحبا أزفت الآزفة دهات دهات ليس لها إسي فنتان من دون الله ربي قدت كاشفة إسي ملي سنجر قائمات تاسي سنجر ربي قدت اسمها ملي سوتا أفمن هذا الحديث تعجبون ساديس ربي خن راجع دنيس ديس ربي ديس ربي قد داخل تعجبون سهديسها سو ربي خن الراي تعجبون عجائب دني وتضحكون سني خفلتني ولا تبكون سنبوتشني يا رب العزة وأنتم سامدون حالا دقتو تاتنين غافلون وأنتم سامدون حالا دقتو تاتنين فاسجدوا لله ربي سجودا واعبدوا ربي خيسا جبرا الله أكبر. سبحان سجد وجهي للذي خلق وصور وشق سمع وبصره بحوله وقوتي فتبارك الله أحسن الخالقين. الله أكبر.